ون، ٹو، تھری، گو۔ اوئے، اوئے، اوئے۔ اوئے یار، چھوٹا یار۔ اے بدلا بول والا۔ بول بس، صحیح کہتا ہے۔ ویڈیو بنا، کامیڈی ٹائپ ویڈیو، تاکہ عوام اساں نی جیڑی پریشان بیٹھی ہو، اساں نی ویڈیو تکے تے انہاں نے چہرے پر ہسی اچھے۔ برداشت نہیں کرنی، مارنے دیر نہیں کرنی، دستی تے گوڈیاں تھلے دے چھوڑنے، سمجھ بھی نہیں چلن دینے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں حسن وقاص، تساں تکنے پے ہو یوٹیوب چینل اور فیس بک پیج چکسواری ٹی وی آفیشل۔ امید کرنا سارے دوست احباب ٹھیک ٹھاک ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ ویورز، تساں کی پتہ ہی ہے، اساں اپنے چینل پر انٹرویوز نا سلسلہ شروع کیتا ہوا ہے، تے اج اساں جناب اپنے علاقے چ، سمجھو اپنے گراں چ موجود ہاں، چک نے اندر۔ تے اساں نال موجود ہیں سعد بھائی، انہاں نا یوٹیوب چینل ہے اے کے پرینک سٹار۔ اساں ویڈیو تکیاں ہوسن، اے جے کے سکواڈ سیم سمجھی کنا انہاں نی ویڈیو انہاں جیاں ہونیاں۔ تے انہاں نال گل بات کرنا ہے کہ انہاں اپنا چینل کیاں شروع کیتا ہوا ہے، تے اس نی کیا وجہ سی کہ باقی یوٹیوبر جیڑے سن ولاگنگ وغیرہ کرنے سن چکسواری، میرپور، آزاد کشمیر نے، تے انہاں پرینک نے چینل کیاں شروع کیتا سی؟ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ سعد بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ، ٹھیک ٹھاک، تساں سناؤ، ٹھیک ٹھاک ہو؟ جی، اللہ نا شکر۔ تے سب توں پہلے جناب، تساں اے دسو ساں کہ تساں جیڑا اپنے چینل نا آغاز ہے، اے کتنا ٹائم ہو گیا کیتے ہو؟ اے چینل نا آغاز تقریباً 2 مہینے ہوئی گئے اساں چینل شروع کیتے ہیں اپنا۔ تے اس تو علاوہ تقریباً 2 مہینے ہوئی گئے اساں سٹیپ بائی سٹیپ نیکسٹ، ایک ایک دو دو دن چھوڑی تے اساں ویڈیو چاڑھنے ہیں اپنے چینل پر۔ پرینک ہوئی گیا، فنی ٹائپ ویڈیو ہوئی گیا، اس کے بعد شارٹ فلم ٹائپ وغیرہ وغیرہ اساں بنانے ہیں ویڈیو۔ تے اس تو پہلے ٹک ٹاک وغیرہ پر سو یا یوٹیوب پر ہی تساں آئے ہو؟ نہ، اس تو پہلے ٹک ٹاک وغیرہ یوز کرنے سے ہم، ٹک ٹاک پر یا سانگ شونگ پر ویڈیو بنانے ہونے سے ہم، مگر اساں اے عزیر ہوئی یا ریحان سی، بس نا اکٹھے بہنے ہونے سے مسجد نماز پڑھنے تو بعد۔ تے اساں ویسے شغل میلہ تے آپس چ لگے رہنے ہونے سے۔ اساں ایک دن پھر سوچیا کہ کیاں نہ اساں فنی ٹائپ ویڈیو بنا، کامیڈی ٹائپ ویڈیو، تاکہ عوام اساں نی جیڑی پریشان بیٹھی ہو، اساں نی ویڈیو تکے تے انہاں نے چہرے پر ہسی اچھے۔ اساں آخیا اس دی بڑی کوئی گل نہیں، کیاں کہ اتھا آزاد کشمیر دا کوئی ایسا یوٹیوبر نہیں ہے جیڑا ایہہ جیاں ویڈیو، فنی ٹائپ ویڈیو یا پرینک ہی، اس کے علاوہ دوئیاں سٹوری ٹائپ ویڈیو بنانا۔ اساں پھر ایہہ کم شروع کیتا ہے۔ انہیں مڑے میں پچھیا، میں تساں مطمئن ہو؟ انہاں آخیا ٹھیک ہے جی، اساں توڑو توڑ ساتھ ٹرساں، تساں نے یوٹیوب چینل بناؤ۔ اس کے بعد اساں یوٹیوب چینل بنائی گھندا، پھر ورک کرنا اس نال شروع کری گھندا ہے۔ اچھا، اس نال گروپ نے اور بھی ممبر بیٹھے ہیں، تے السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا ناں جناب؟ ماڑا ناں حسیب الرحمان ہے۔ اچھا، تے تساں ویڈیوز وغیرہ بھی اچھنے ہو یا؟ نہ، میں زیادہ تر کیمرے پر ہی ہونا، کسے ویلے مڑے کم ہوندا پھر میں آئی جانا۔ کیمرے مین جو سب تو اہم رول ہونا نا، ہونا کیمرے مین نا۔ کہ ویڈیو نا اینگل کس طرح ہونا ہوئے، تے کس طرح مینج کرنے ہو کہ ہونا نا کہ بندہ ویڈیو بنانا ہونا تے بتانا کہ اے رائے سین نہیں صحیح، اے رائے سین نہیں صحیح۔ تے اس طرح کچھ ہونا تساں نال بھی؟ ہونا رہنا، کئی واری ہوئی جانا، پھر اے بانے رہن کہ اے اس طرح، اساں اس طرح کرنا، تو اس طرح کرنا، پھر نال آہستہ آہستہ سمجھ اچھنی رہنی ہے، پھر بلے بلے بہتر ہونے جانے انشاءاللہ۔ تے اس یوٹیوب علاوہ کیا کم کرنے تساں؟ کوئی نہیں، میں پڑھائی دے نال اس طرح پھر ڈگری ٹائم آئی جانا تے پھر اساں انہاں نال ویڈیو ہی بنانے آں بس۔ تے اگے کیا کچھ پلان ہے کہ ظاہر ہے مینج کرنا پڑھائی کی تے یوٹیوب کی بڑا مشکل ہوئی جانا، تے کس طرح مینج کرسو تساں دوواں کی؟ کوئی نہیں، کری گھنساں انشاءاللہ۔ شوق ہے؟ شوق ہے، دوواں نا شوق ہے، پڑھائی نا وی تے اے وی نال۔ اچھا جناب، اس سائیڈ بیٹھے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب، کیا ناں تساں نا؟ عزیر۔ تے کیا کچھ کرنے یوٹیوب علاوہ تساں؟ بس یونیورسٹی پڑھائی۔ تے کیا پڑھنے ہو؟ یونیورسٹی بی کام کورس کرنے۔ ماشاءاللہ۔ تے جناب، تساں نا کیا ناں؟ ماڑا ناں ریحان۔ تے تساں جیڑا یوٹیوب چینل شروع کیتا ہوا ہے، اس نی شروعات کس کیتی سی کہ اساں بنانا چاہیے نا؟ اے سارے اساں ملی تے مشورہ کیتا سی تے۔ اچھا۔ یہ تو سعد بھائی، تساں کی یہ دسو کہ تساں پڑھائی وغیرہ بھی کرنے نال؟ جی بالکل جی، میں پڑھائی بھی کرنا وا۔ میں گورنمنٹ بوائز ڈگری کالج چکسواری نا سٹوڈنٹ ہاں، سیکنڈ ایئر نا، ٹھیک ہے۔ تے میں نال نال پڑھائی بھی کرنا، نال نال فنی ویڈیو بھی بنانے آں اساں۔ سیکنڈ ٹائم ٹائم کڈی نا ویڈیو کی ٹائم دینے آں، چینل کی ٹائم دینے آں اساں۔ تے ایج کتنی ہے تساں نی؟ ماڑی ایج ہے 18 سال۔ ماشاءاللہ جی، نویں نویں ہو، پر ٹھیک ہے، تساں ٹھیک ہم چھکے آ۔ تے اچھا، میں اس گل دسو کہ اساں جیڑے چکسواری تے خاص کر تے ڈڈیال نے جو یوٹیوبر ہیں، تے میرپور چ اتنے خاص نہیں ہے، پر زیادہ سارے ولاگنگ کرنے ہیں۔ جتھے انہاں کوٹھیاں نی ویڈیو بنانا ہوئے، کوئی بازاراں نی ویڈیو بنانا ہوئے، کوئی کس طرح تے اس طرح۔ تساں کیا سوچیا سی کہ اساں جناب پرینک ہی بنانا چاہیے نے؟ اصل ہی نا میں شروع تھی فنی ویڈیو نا بہت بڑا فین سا، یعنی جن یوٹیوب چینل ہے نا فنی ٹائپ نے، سارے میں بہت پسند کرنا سا۔ اس کے بعد اساں نے ریحان ہوئی گیا، عزیر ہوئی گیا، اساں ویسے بہنے سے ہاں، تے شغل میلہ آپس چ لائی رکھنے سے ہاں۔ تے ایک دو واری ایسے واقعات ہوئے نا کہ میں آخیا کیاں نا اے کیمرے یا ریکارڈ ہونے، تے کدھر نہ کدھر اساں پہنچی جائیاں، اتنے فنی فنی ڈائیلاگ سن۔ میں پھر انہاں نال مشورہ کیتا کیاں نا کہ اساں یوٹیوب چینل شروع کراں۔ تے یوٹیوب چینل شروع کراں تے اسی فنی ٹائپ ویڈیو اس نے اپر بناں۔ انہاں آخیا اگر تساں آنے ہو تاں ٹھیک ہے، اساں چلو ٹائم دے کے اگر تساں یوٹیوب چینل بناؤ، کیاں کہ انہیں ایک ہور گل اے سی کہ اتھے کسے آزاد کشمیری نے اے جے کہ سکاٹ لینڈ جیہڑے فنی ویڈیو بنانے، سٹوری ٹائپ ویڈیو یا پرینک وی اتھا کوئی وی نہیں بنانا۔ اس دے بعد پرینک اساں شروع کیتا ہے، انہاں آخیا کیاں نہ پرینک اساں شروع کراں۔ کچھ پرینک شروع کیتا، پھر پرینک کی پتہ ہے مار وی بڑی سی۔ اس دے بعد اساں نی عوام اوپن مائنڈ نہیں ہے، او پرینک چلو شہراں وغیرہ چلی جانے، مگر اس علاقے نہیں سی چلنا۔ اساں کیتا پرینک، مین روڈاں جائی کیتا، بازاراں ہی کیتا جیتے پرینک، مگر ہر جاروں مار ہی پئی۔ اساں آخیا چلو پرینک ہن تھوڑا لو کرنے آں، ہلے وی پرینک کرنے آں، مگر ہفتے ہی ایک آدھ دو آدھ ویڈیو نا پرینک نہیں ہونیاں۔ باقی اساں سٹوری ٹائپ ویڈیو ہیں، لکھنے آں سٹوری آپو پہلے۔ دو ترے بندے اساں نے ایسے جیاں سٹوری چیک کرنے، کوئی وچ ایسے کوئی الفاظ تے نہیں جیہڑے یعنی نازیب الفاظ ہوئے وغیرہ وغیرہ ویڈیو وچ۔ او پوری چیک کرنے نے، او باقاعدہ سارا او چیک کرنے نے اس سٹوری کی۔ اس نے جیہڑی چینجنگ ہونی او دسنے آنے، اتھوں اے چینجنگ کری اوڑو، چینجنگ کرنے آں۔ اس دے بعد پھر مڑی ڈائیلاگ باقاعدہ یاد کرانے آں، تے روزانہ ایک ویڈیو اساں کڈنے آں۔ تے کڈنے فنی ٹائپ نہیں ہے، کیاں کہ عوام تکے تے ہسے عوام، تے عوام پسند کرے۔ اس دے بعد اسے اگر اساں لگے ہیں، چلو، اساں کوئی ہور کوئی لالچ نہیں، اساں یہ ہے، چلو، اساں نی وجہ سے کوئی بندہ خوش ہونا تاں خوش ہووے، اساں اس چکرے لگے ہیں سارے۔ مطلب، ثواب نہ ثواب۔ ثواب نہ ثواب۔ کم نہ کم۔ کم نہ کم۔ اچھا، میں دسو تساں کہ کسی تکی تے مطلب تساں چینل شروع کیتا سی فنی؟ میں بہت سارے یعنی بندیاں نا فین ہاں، تساں میں کیا دساں، یعنی اے پرینک ابلے ہوئی گئے، ٹھیک ہے، بوبی بٹ اس طریقے نے پاکستانی، یعنی اے جیہڑے پرینک سٹارز نا، انہیں میں بہت پسند کرنا سا، انہاں نیاں ویڈیو میں بڑیاں تکنا سا۔ پھر اس چیز تکی میں آخیا کہ اساں پرینک ہی شروع کراں، پھر اس وجہ سے پرینک شروع کری گھندا۔ دا موسٹ فیورٹ تساں کیڑا سی پرینک سٹار؟ پرینک سٹار، پرینک ہب۔ ٹھیک ہے، ویلا منڈا۔ او اس نا اساں زیادہ تر پرینک تکنے ہونے سے۔ اس مار وی بڑی کھادی ہے، مگر اساں تکیا کہ ادھر نے لوک نا اوپن مائنڈ ہن۔ اوپن مائنڈ لوک ہن، برداشت کرنے۔ اساں نی عوام برداشت نہیں کرنی، مارنے دیر نہیں کرنی۔ دستی تے گوڈیاں تھلے دے چھوڑنے۔ سمجھ وی نہیں چلن دینے۔ تے سین ہویا ہی اجا؟ سین ہویا کہ کتنی واری ہویا جی، ماراں کھائی کھائی نا پٹھے سدھے ہوئی ہیں۔ کتنی واری اے سین ہویا، مگر اے ہے کہ ہن تھوڑا چک شک اندروں ختم ہوئی ہے۔ عوام جانے نہ جانے بندے نال اساں ویسے پرینک شرینک کرنے رہنے آں۔ تے انشاءاللہ رمضان تو بعد پھر اساں عوام نال ہی پرینک کرا کرساں، تکنے آں جیرا پھر ہویا، محنت کری کنا کرساں۔ اگے اساں نے ٹیلی فلم بنانے نے بارے سوچن لگے آں، تے کیا کچھ مطلب سٹوری سوچی اس نے تساں؟ ٹیلی فلم ہے ایک، اساں اس نے ترے رائٹر ہیں۔ ٹیلی فلم نے اساں لکھی ہے، تریاں بندیاں لکھی، مڑی ہن اسی نا اکٹھیاں کرنے لگے آں، تکنے لگے آں کہڑے وچوں سین کڈے جان، کہڑے رکھے جان۔ اساں نی ٹیلی فلم ہوسی تقریباً ادھے گھنٹے نی، ادھے گھنٹے نی ہوسی تقریباً۔ تے اس نے تقریباً سارے یوٹیوبر ہی شامل ہوسن اس ویڈیو وچ۔ تے ایک ٹیلی فلم باقاعدہ شوٹنگ ہوسی اس نی ساری۔ تے اس وچ انشاءاللہ تساں کی وی دعوت دیساں، باقی یوٹیوبراں سارے ہی بلاساں، باقاعدہ اس نی شوٹنگ ہوسی ہے۔ او سوچیا ہے کہ کیاں نہ اساں نکیاں نکیاں فلماں بنانے، ایک بڑی فلم بنائی جائے وغیرہ، سارا سسٹم اس نے مینج کیتا جائے، سب کچھ اس نے وچ شغل وغیرہ، اس کے بعد سیڈ ٹائپ، سب کچھ نا اس وچ مکس کیتا جائے۔ تے شغلی وی ہووے، اس کے بعد ہارٹ ٹچنگ سٹوری وی ہووے، اس ٹائپ نی ایک سٹوری ہے۔ اچھا، میں دسو تساں کہ یوٹیوب تساں شروع کیتا ہوا ہے، تے تساں اس نی ارننگ نے بارے سوچی دا کہ اساں کمائی کرساں یا کہ شوق پورا کرنی ماروں؟ نہ، نہ، ارننگ نہ کوئی نہیں، اساں اے ہے کہ چلو، عوام اساں نی خوش ہوئی جائے، اساں کوئی زیادہ نہیں، اساں چلو کوئی پٹکار ہی پین، مگر اساں نی عوام ہسے۔ اس ٹائم نے اساں کری تے آئے آں، کیونکہ پرینک تساں پتہ ہے، پینے ہی پٹکار ہن سارے۔ تے عوام جسلے تکنی نا دوئے مار کھانے تے خوش بڑی ہونی۔ اس گل اساں پرینک شروع کیتا ہے، نال نال فنی سٹوریاں بنانے آں، جس طرح کہ تساں پتہ ہے اساں نا ٹک ٹاک اکاؤنٹ وی ہے، یوٹیوب پیج وی ہے، اس کے بعد یوٹیوب چینل وی ہے، فیس بک پیج وی ہے، سنیپ پر وی ہے۔ ایہہ ہے اے کے پرینک سٹار۔ اساں نال ہن فنی کلپ وی بنانے آں، نال ویڈیو وی بنانے آں، تے سٹوریاں وی بنانے آں، سارا کچھ مکس ہی رکھے آں۔ ٹھیک ہے، اچھا، دسو کہ سن گروپ ماشاءاللہ چار پنج سن مڑے آپس وچ، تے اک ہوسی کہ ایسا جیڑا ہوسی ویلا جیڑا سن ویڈیو بنان لگے ہوسی، یار ماڑے کول نہیں بنی، تساں کرو یار، ایسا کوئی ہے ہی ہے؟ جی بالکل جی، اساں نے ریحان صاحب ہیں جیڑے بیٹھے ہیں۔ بالکل، اس نے ماشاءاللہ ایکٹنگ وغیرہ سب کچھ ٹھیک کرنے ہیں، سب کچھ ہے، مگر ٹائم نی تھوڑی پابندی نہیں ہے، اور ٹائم نی پابندی وی انشاءاللہ کرسن۔ تے اے کرنے رہنے کہ جسلے کئی واری سین ہونا، دو ترے واری سین کرنے، مڑی اس تو بعد آنے می نہیں ہونا۔ زیادہ تر کیاں کہ اساں اردو وچ ٹرائی کرنے آں بنانے نی، اردو وچ مڑے آنے نہ بناؤ۔ اے وی سارے مڑی آنے کہ اساں اپنی زبان وچ بناؤ۔ کیاں کہ اصل چیز اصل ہی ہونی۔ اردو پھر ذرا جسلے اساں کرنے آں، پھر مڑے جھکنے نے آنے نہیں ہونی اساں، کیاں کہ ترے ترے چار چار واری سین کری رہنے آں، غلط ہونے سین۔ تساں پتہ ہے، اک 3، 4 منٹ نا سین شوٹ کرنے مارے وی اساں ادھا گھنٹہ چاہیے ہونا۔ ذرا ہلے نویں نویں آنے، اے کچھ چلنا رہنا۔ تے اس گلا اے ریحان صاحب نے وچ جیڑے کم کرنے، میتھی نہیں ہونا۔ بس تھوڑی دیر گزرنی، پھر آپو آئی جانے، سارا سسٹم مینج کری کنے آں۔ تساں زیادہ غصے آلا کیڑا؟ اساں جو زیادہ غصے لے پچھے بھائی ہور بیٹھے نے، کیمرہ مین ساڑے۔ ٹھیک ہے، ایہہ شوٹ کرنے، کئی واری ویڈیو شوٹ کرنے نا، کئی واری پتہ ہے وچ تھوڑی بہت لین منٹ آؤٹ کری چھوڑنے ویڈیو سارا سسٹم۔ اساں مڑی اسی تھوڑا سمجھاؤ نا تے او مڑا غصہ کری جانا۔ تے ایہہ غصے لے، اس بعد ہور کوئی نہیں، اساں ہور کوئی نہیں غصہ کرنا زیادہ۔ ایہہ میں تھوڑا ڈانٹنا رہنا، چلو مڑے ٹھیک رہن، اور مڑے نہ ڈانٹو تے پھر ویڈیو نہیں نا صحیح بننی۔ تے انہیں پھر ڈانٹنا پینا، یرا تساں اتھوں ایہہ غلطی کیتی، ایہہ غلطی اگلی واری تساں نہیں کرنی۔ تے تساں ایہہ غلطی کرنے لے، ایہہ سمجھانے رہنے نالو نال۔ اچھا، اچھا، مکی ایہہ گل دسو کہ جیڑا تساں چینل شروع کیتا ہوئے، جیڑا تساں ویڈیوز بنانے ہو گھروں یا کسے باہروں کسے کوئی تنقید کیتی ہوئے؟ بالکل جی، اساں نے رشتہ داراں، اساں نے ہور چھوڑی، اساں نے ابو وی، امی ایہہ گل آخی کہ تساں جیڑا کم شروع کیتا نا، ایہہ مار کھانے لا۔ کل تساں تھانے ہی ڈکن ہوسو، ایہہ ہوسی، او ہوسی۔ اساں مگر پھر وی ایہہ کم کیتا، اساں آخیا چھوڑو، اساں عوام ہی ہسانا ہے، تے مٹھے مٹھے لگے رہنے آں۔ پہلے جیڑی عوام شروع یوں ہی کیتا سی نا، تساں پتہ ہے راہ دسنے آلے بہوں سارے ہونے، مگر نال ٹرنے آلا کوئی نہیں ہونا۔ راہ بنیا دسے تساں ایہہ نہ کرو، ایہہ کرو، ایہہ نہ کرو، ایہہ کرو۔ اگر اساں ساریاں نی گل بجھاں نا، تاں اساں بہوں اگے پچھے لنگھی جانے آں۔ ٹھیک ہے نا، سارا سین الٹ پلٹ ہوئی جانا۔ کوئی آنا اس ٹائپ نی ویڈیو بناؤ، کوئی آنا اس ٹائپ نی، مگر اساں اک فنی کنٹینٹ چوز کیتا ہے۔ ہن ماشاءاللہ اساں نے گھر آلے وی تکنے، ساریاں نی فیملی ویڈیو تکنی، آنے بہت ہی زبردست تساں ویڈیو بنانے ہو۔ ایہہ فنی ٹائپ ویڈیو تساں رکھو، اس گلا اساں فنی ٹائپ وی بنانے آں۔ اچھا، ہن کیا ریئیکشن ہے؟ ہن جسلے تساں ویڈیو بنائی تے دسنے تو جس ویڈیو بنائی ہے، تے اس پہلے تے جے تساں شروع کیتا سی چینل، الے کیا آنے سن تے ہن کتنا نے کیا آنے، مطلب؟ جسلے شروع کیتا سی نا، الے آنے سن تساں کسے کولوں مار کھاسو۔ ہمیشہ اساں تکسو اساں نے کمنٹ نا ہیٹھ آئے کہ تساں کسے کولوں مار کھاسو۔ تے ادھر لوگ بڑے کٹنے نے، بچی تے رہے۔ اس طریقے نے کمنٹ بڑے آئے۔ مگر ہن جیڑے کمنٹ اچھنے نا، گڈ ورک، کیپ اٹ، ورک شارک وغیرہ، ایسے ایسے ہن کمنٹ اچھنے نا کہ بندہ پریشان ہوئی جانا۔ آنا ایہہ بندے جے کل اوہی بندے جیڑے اساں آنے سن، اساں کم پٹھے شروع کیتے، اج ایہہ بندے اساں کمنٹ مارنے لگے، گڈ، نائس وغیرہ وغیرہ کمنٹ مارنے، اساں نے لنک شیئر کرنے، سٹیٹس وغیرہ لانے، اگے پچھے کرنے سارا کچھ۔ اچھا، اگے ہن تساں پڑھائی وی کرنے ہو، اس تو بعد تساں کیا پلان ہے کہ یوٹیوب تے کس طرح مینج کرسو دوواں کی؟ چلو، جیڑا کرنے لگے، اس طرح کرساں، ظاہر ہے پڑھائی وی اک ایسی چیز ہے، سب نے دنیا زیادہ قیمتی چیز ہے پڑھائی ہے۔ پڑھائی دا انہاں کی میں آنا، تساں ٹائم پہلے جیڑا پڑھائی نا ٹائم ہے نا، پڑھائی کی دیو، اس تو بعد ٹائم بچیا ویڈیو بناساں، نہ بچیا نہ بنانے۔ اس گلا اساں زیادہ تر پڑھائی ترجیح دینے آں۔ اگے وی تکنے آں، مینج کری کنساں، جیڑا اس ٹائم مینج کرنے لگے آں، اگے وی اس طرح جیڑا مینج کری کنے کرساں۔ پڑھائی کی وی تے نال ہی پرینک کی، دوئے چیزاں نا اساں نیاں فیورٹ ہن۔ فنی ویڈیو وی تے پڑھائی وی، دوئے چیزاں انشاءاللہ جاری رکھساں۔ جی تے ویورز، اساں نے علاقے نی جناب پہچان، سعد بھائی نال کافی گپ شپ ہوئی ہے۔ تے انہاں نے چینل لنک ڈسکرپشن سے لبھی جاسی، تساں جاؤ انہاں کی سپورٹ کرو۔ تے تساں نے ویڈیو تکسو تے تساں کی مزہ آسی اک واری۔ تے تساں عوام نی سپورٹ چاہینی ہے، بس عوام سپورٹ کرسی تے اساں انشاءاللہ جیوں جیوں عوام سپورٹ کرسی، یوں حوصلہ بندے نے بڑھنا ہے، تے اساں زیادہ توں زیادہ محنت کرساں۔ جسلے اساں تکنے آں تھوڑے بندے یعنی گھٹ اچھنے چینل پر، یہ وہ، تے اولا بندے نا دل تھوڑا ایہہ مطمئن ہوئی جانا، چھوڑو یارا، ویڈیو کس طرح بنا، اساں یو عوام تکنی کونی۔ کتنے اساں وچ ایسے مڑے وی ہن کہ جیڑے آخنے کہ ہن ویڈیو چھوڑ دینے آں یارا، اساں نے ویو کونی اچھنے، اے نہیں ہونا او۔ مگر اساں آخنے آں چھوڑو، اساں نی عوام اساں سپورٹ کرسی، اس گلا اساں کنٹینیو رکھیا سارا سسٹم۔ انشاءاللہ اک دن ایسی تساں عوام نی سپورٹ پر نا اساں کدھر نہ کدھر پہنچی جاساں، کدھر نہ کدھر پسا لگی جاساں۔ جی ویورز، بڑی خوشی ہونی ہے جسلے اساں تکنے آں اپنے آزاد کشمیر چ، اگر تکیا جائے نا فری لانسنگ چ، تے مطلب اس نی آن لائن کمائی ہے، اساں نا پاکستان چوتھے نمبر پر ہے پوری دنیا چ، جیڑی آن لائن جیڑی کمائی کرنے سی فری لانسنگ آنے۔ تے بڑی خوشی ہونی ہے جسلے تکنے اساں نوجوان، خاص کری جیڑے اساں نے اپنے کشمیر نے، او زیادہ سے زیادہ ہن یوٹیوب نی طرف اچھن لگے ہن۔ سب سے زیادہ اگر تکیا جائے یوٹیوبر ہیں تو انڈیا چ ہن۔ انڈیا تو بعد اگر ہن تکیا جائے نا تو اساں نے پاکستان تے کشمیر چ وی کافی زیادہ ہوئی گئے ہن۔ تے باقی انشاءاللہ اگلی ویڈیو چ ملساں، تب تک اللہ حافظ، بائے بائے۔